انسانيت جا حق وهي ان کي ملڻ کپن جترا اسلام انسان کي حق ڏنا آهي ڪڏهن نه ڪڏهن پوري گهرائي ۾ وڃبو توهان اهو ٻڌو هوندو عمر فاروق رضي الله تعالیٰ عنہ فرمايو جيڪڏهن منهنجي بادشاهي ۾ منهنجي خلاف ٿيندي ڪتو بي بُک مري وڃي خلفائے راشدین کے دور میں خلفائے راشدین پان ان کی خدمت کرنے کے لیے وجن تھا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے واقعات میں ہوں ایک پوڑی ہی معذور ہی ان کے گھر کی بہاری سواری کرے صفائی ستائی کرے پانی وغیرہ کرے حضرت عمر رضی اللہ